روحوس بعال فاسيكا نخلكم تختلتي امنت كريستنا سلامتنا كابسات التلفزيون اريساتي بصحكم كبرى سمعتنا نلوم قدام 19 ميازيا زدنا لكم زيناتات النخو فلما قن ارستاتو حوحات المنقست فيدرال مريت تقراي قوبيتهم حيزهم زلو نزبالهم عطوقات حيلتات بقلطف كوصهم تصويعو بوليس إثيوبيا نغازيتنياتات مسارحيتات المسيحيت أديس ستاندارد وريرو منستر تمرتي إثيوبيا ناي 129 سراحتنياتات فيدرال تمرتاوي مرداتا ناي حصد كوينو خمزنا خبو حابيرو أبو منبر الأولاوي بيت مغرب السودان لعلوت منسترات رفيتو بريزيدنت ديمقراطياويت ريبوبليك كونغو نبر جوزيف كابيلا كاب سدت تمليسو أبتا تقاومتي ام 23 تقاطيرو ما زلو مبرقاويت كتما قوما أتيو حزب الله إسرائيل أبلع لليبانوس متكعتي انتقد سلاح حنخ المخانو أتنكقو بدبرتين قبر ميكائيل زمرح وحات منقست فيدرال لنتوم بزي حقاو من قدي قزقاتات كلل تقراي وريروم حيزوم زلو نزبالوم عطوقات حيلتات بقلطف كوصኦም زتقلب ترير مقلتي أوتيقو حوحات مال 18 ميازيا أبزوصو مقلتي اتي المعراب تقراي بحيل تقوطاتيرو زركب أكل يتكزي زبالوم حدث عطوقات بمملمال أبتخبابي بروباغاندا خويناتي نزح خمزلو كسيسو هذه تجبارات زي نتي أب حدار كلتشحن إسران كلتن أمم حوحاتن فيدرالاوي منقست إثيوبيا استخدم اسم مع مقولات توخسي بريتوريا فلسطين زتحسن لنباري سلام عنقفات زفتر المخانو اتودب أتنكيقو كند زخونه حوحات أب حفشاوي أتجبا براس مع مقولات توخسي بريتوريا نمزتاي هجوت أخيبا بانل حبرت أفريقيا خكاير تسويعو خمزلو قليتو وعل سلام بريتوريا ملؤ بملؤ أب قبري سلزي تتكبر موت سقاين حسمن تقارو يقتل كم زلو زملكته اتودب أب زحالفو قلت عامتا سممع بريتوريا نهزب تقراي تلقم زلو لو تخمزي امتا أسميرو هزبنا حجون أبتي بعطوقات حيلتات بعامت تتحيزو زلو قزقاتات تقراي يقتل يمزابل يسر يستغلو قبل دما بمرت قليتو أب مودة أتخاء حوحات فرمت سممع بريتوريا أهقراوين مشارقة المنغونياتاتن تمازابلتين أب جزءهم بسلام كملسون أب تخلل زعب زلو وطريخ زلقن قلطوف سقوم تتات كوسدو تساوعيت أغربو بوليس إثيوبيا بعصر تشوعة ميازيا أب أديس أبابا أب زركبو أبيات صحفتات متحيت أديس ستاندارد زمت بمكياد نايتا متحيت غازيت أنياتاتن مسارحيتاتن كم زوسده إتا متحيت تمالا عصر تشومون تميازيا أماسيا أب زوصوتو حزباوي ملكتا أفليتا إتا متحيت فلما بوليس نحيالو غازيت أنياتات كم زأسرو لحيرون كم زفتحوهم تقيسا نايبيت صحفتن غازيت أنياتاتن كمبيوترات تنقسقسي تليفون هارد ديسكن كزركبو ما قدست مسارحيتات وسيدوم كم زي ملسو حابيرا ازي تقبار زي نسرحتن ديجيتالاوي دحنت نايت تتكال بقالوتا خمز تسألون بزعبا دحنت غازيتنياتا سكفتاتات فتيرو خمزلون لما أنتصيرا أديس ستاندارد فيدرالاوي بوليس نتزمن زعو مسارحيتات زي مملاسو بمخنان أبلعن سرعتات مراخبي تتكال حدقا خسعب كم زخل شغلوتا قليسا بزي فقاد حبريتا مزرقاح مقداح وي غازيتنياتات نمخصاص زقبر فتنتات زامسلو حدقاتات كقاطمو خمزخلو دما السكفتا أكافلا اتا متحيت أبز زيرقو هواهو إثيوبيا التقاقما نايتوم كاب مقططار وطاو خوينوم زلو مسارحيتات ندحنت سراحتنياتاتا طرح زي كونه لناتنت برس دحنت غازيتنياتات اتهاجر بعابيون أب حدا غازيتو مخانو أغنزيبا أمود أتخا دحنت غازيتنياتاتان ناتنت برس نمحلاو كل سلماون حقاونا قبابات كتكتل مخانا أفليتا منستر تمرتي إثيوبيا بروفيسور برهانو نقا أب أبيات صحفة فيدرال أب زكايدو مرمرا 129 سراحتنياتات ناي تمرتي مرداتو حصد كوينو خمز لخبو مقلاصو غازيتا بلاس حابيرا بروفيسور برهانو نزز قلت صبصابا فصاص مسرح تشعت أوارح ناي زباجتاوي عامتنا ببايتو وكلت حزبي أب زغربلو اوانيو أبز اوانزي اتمنستر تمرتي حقنت سندات تمرتي سراحتنياتات أبيات صحفة فيدرال يمرمر كمزلو زقلت اتمنستر أب قدامي زوريا كاب كلتميتن سمانيا ناي فيدرالن حلفنت سكمات كالاتن كاب كوميشن سيفيل سيرفيس بستلاقة حبريتا مسرت ناي سلاسان كلتن شحن شمون تميتن 10 تحمشتن سراحتنياتات ناي تتمرتي مرداتا خمس تلقاقت زرزيرو كم وصيتو دما ناي 129 ناي متلال ناي تمرتو ورقاقت مسكر كمستلخبه
ናይ 469 ሰራሕተኛታት መዝገብ ድማ ዝተማልአ ስለ ዘይነበረ ናብ ኮሚሽን ሲቪል ሰርቪስ ከም ዝተመልሰ ሓቢሩ እቲ ሚኒስትሪ ብዛዕባ ተኣማንነትን ቅንዕናን ኣካዳሚካዊ መረጋገፂታት ዝምልከት ሰፊሕ ስክፍታታት ንምምላስ ዓቢ ናይ ፖሊሲ ለውጢ ከም ዘምፀአ ኣፍሊጡ ድሕሪ ሕጂ ኩሉ ናይ ዲፕሎማ ወረቓቕቲ ምስክር ብማእኸላይ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ትምህርቲ ጥራይ ከም ዝወሃብ ድማ ፕሮፌሰር ብርሃኑ ኣፍሊጡ እዚ ኣሰራርሓ እዚ ነቲ ክሳብ ሕጂ ዩኒቨርሲታት ብናፃ ዲፕሎማ ዝህባሉ ዝነበራ ስርዓት ዝትክእ እዩ እቲ ዝፀንሐ ስርዓት ሓበሬታ ትምህርቲ ኣብ ተኣማንነት እዋናውነትን ፅሬት ሓበሬታን ፀገም ከም ዝነበሮ ዝገለፀ እቲ ሚኒስተር ነዚ ንምፍታሕ ግልፅነትን ብቕዓትን ንምርግጋፅ ዝሕግዝ ሓድሽ ዲጂታላዊ ስርዓት መረጋገፂ ብደረጃ ሃገር ይትግበር ከም ዘሎ ሓቢሩ ኣቦ መንበር ልኡላዊት ቤት ምኽሪ ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ንሚኒስትር ጉዳያት ወፃኢ ዓሊ ዮሱፍን ሚኒስትር ሃይማኖታዊ ጉዳያት ቀለታን ዑመር በኺትን ብ17 ሚያዝያ ካብ ስልጣኖም ከም ዝኣለዮም ሱዳን ትሪቢዮን ሓቢሩ ክልቲኦም ካብ ስልጣኖም ዝተኣልዩ ሚኒስትራት ምርፋቶም ኣረጋጊፆም ኣለዉ ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ሓድሽ መንግስቲ ንምቋም ኣብ ዝወስዶ ዘሎ ስጉምቲ ካልኦት 5 ሚኒስትራት እውን ካብ ስልጣኖም ከይተሰጉ ከም ዘይተርፉ ምንጭታት ሱዳን ትሪቢዮን ሓቢሮም ኢየሱፍን በኺትን ምስ ሓደስቲ ሚኒስትራት ሓበሬታን ንግድን ብ3 ሕዳር ሹመት ከም ዝተዋሃቦም ይዝከር እዚ ዝትግበር ዘሎ ምቅያር ሰበ ስልጣን ኣብ ቅዋማዊ ሰነድ እታ ሃገር ድሕሪ ዝተገብረ ምምሕያሽ ዝመፀ ምዃኑ ተገሊጹ ፕሬዚደንት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ነበረ ጆሴፍ ካቢላ ብ18 ሚያዝያ ካብ ስደት ተመሊሱ ኣብ ምብራቃዊት ከተማ ጎማ ከም ዝኣተወ ክልተ ካብ ተሓባበርቱን ሓደ በዓል ስልጣን M23 ከም ዘረጋገፁ ማዕከናት ዜና ዓለም ሓቢረን ኣብ 2023 ካብ ሃገሩ ዝወፀ ካቢላ ኣብ ምብራቃዊ ክፋል እቲ ሃገር ንዝርከቡ ተቃወምቲ M23 ይድግፍ ኣሎ ተባሂሉ ብመንግስቲ ዝኽሰስ ኮይኑ ኣብ ጻዕርታት ሰላም ንምስታፍ ናብ ከተማ ጎማ ከም ዝመፀ ናይ ቀረባ ሓጋዚ ናይቲ ፕሬዚደንት ነበር ገሊጹ ካልእ ተሓባባሪ ካቢላን ላዕለዋይ በዓል ስልጣን M23 ምምላስ ናይ ካቢላ ብምርግጋፅ እቶም 3 ምንጭታት ምስ ሚድያታት ክዘራረቡ ስልጣን ስለ ዘይብሎም ስሞም ከይግለጽ ከም ዝሓተቱ ኣረዲኡ ንዓሰርተታት ዓመታት ዝቐፀለ ግጭት ኮንጎ ኣብ ወርሒ ጥሪ ድሕሪ ምግዳዱ ተቃወምቲ M23 ንከተማታት ጎማ ቡካፉን በብተራ ከም ዝተቆፃፀርዎን ይዝከር ኣብቲ ዝተኻየደ ውግእ 3000 ዝኣኽሉ ሰባት ተቐቲሎም እቲ ኩነታት ድማ ድሮ ሓደ ካብቶም ዝዓበየ ሰብኣዊ ቅልውላው ዓለምና ኮይኑ ይርከብ ካቢላ ኣብታ ሃገር ሰላም ንምምፃእ ኣብ ዝግበር ጻዕርታት ክሳተፍ ይደልዩ ዝበለ ሓጋዚኡ ኩሉ ሰብ ብዘይካ ኮንጓውያን ብዛዕባ ኮንጎ ይዛረብ ኣሎ እዚ ድማ ንቡር ኣይኮነን ኢሉ ካቢላ ክሳብ መዓስ ኣብ ከተማ ጎማ ከም ዝፀንሕን መደባቱ እንታይ ምዃኑ ንጹር ሓበሬታ የለን ካቢላ ናብ ኮንጎ ምምላሱ ዘካትዕ ዘሎ ዛዕባ ኮይኑ ኣብ ከተማ ጎማ ምህላው ነቲ ኣብ መንጎ ተቃወምቲ M23 መንግስቲ ኮንጎን ዘሎ ወጥሪ ከጋድዶ ከም ዝኽእል ገለ ተንተንቲ ይገልጹ ኣብ መበል 29 ዕድሚኡ ስልጣን ዝሓዘ ካቢላ ካብ 2001 ክሳብ 2019 ንዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ዝመርሐ ሰብ ኮይኑ ኣብ 2017 ዕድመ ስልጣኑ ምስተዛዘመ ንክልተ ዓመት ምርጫ ከይካየድ ብምኽልካል ዕድመ ስልጣኑ ከም ዘናውሐ ይዝከር ካቢላ ካብ ኮንጎ ምስ ወፀ ኣብ ደቡብ ኣፍሪካን ካልኦት ሃገራት ኣፍሪካን ይነብር ምንባሩ ተፈሊጡ ወከልቲ መንግስቲ ኮንጎን ተቃወምቲ M23 ኣብ መጀመርታ ናይ ዝወርሒ ኣብ ቀጠር ተራኺቦም ምንባሮም ዝፍለጥ ኮይኑ ክልቲኦም ወገናት ናብ ዘተ ሰላም ክምለሱ ተደጋጋሚ ጻውዒት ቀሪብሎም እዩ ፕሬዚደንት ኮንጎ ፌሊክስ ቺሰኬዲ ዝሓለፈ ዓመት ካቢላ ነቶም ተቃወምቲ ይድግፎምን ምስኦም ኮይኑ ንዓቢ የለዓዕል ከም ዘሎን ከሲሱ ከም ዝነበረን ካቢላ ከም ዝነፀጎን ዝዝከር እዩ ካቢላ ናብ ከተማ ጎማ ብሩዋንዳ ከተማ ኪጋሊ ኣቢሉ ከም ዝኣተወን ኣብ ኪጋሊ ከም ዝተረኣየን ማዕከን ዜና ኣፍሪካ ኢንተለጀንስ ሓቢራ ሓድሽ ዋና ጸሓፊ ሕዝቦላህ ናዒም ቃሲም እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ መጥቃዕት እንተቐፂላ ሕነቕ ፈዲ ምዃኑ ብ18 ሚያዝያ ከም ዘጠንቀቐ ኣገልግሎት ዜና ኣናዶሉ ሓቢሩ ኣብ ዝሓለፈ ዓመት ወርሒ ሕዳር ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕ እኳ እንተተኻየደ ድሕሪ እቲ ስምምዕ እንተፃብኦታት ዝኾነ ምኽንያት ኣብ ዘይብሉ እስራኤል ልዕሊ 2700 መጥቃዕትታት ኣብ ሊባኖስ ከም ዝፈፀመት መራሒ ሕዝቦላህ ገሊጹ ናዒም ቃሲም ብ18 ሚያዝያ ምሸት ኣብ ዝሃቦ መግለፂ እስራኤል ኣብ ሊባኖስ እትፍፅሞ መጥቃዕቲ ከይትቕፅሎ ኣጠንቂቑ እቲ መጥቃዕቲ እንተቐፂሉ ግን ውድቡ ኣብ ዝጥዕም ግዜ ምላሽ ንምሃብ ኣማራፂታት ከም ዘለዎ ኣስሚሩ
ቃሲም ኣብ ቴሌቪዥን ኣብ ዝሃቦ መግለፂ ንተግባራት እስራኤል ብምኹናን ህዝቦላ ነቶም ጥሕሰታት ንምፍታሕ ዲፕሎማስያዊ ፃዕርታት ክወስድ ከም ዝፈተነ እዚ ዕድል እዚ ግን ክፉት ከም ዘይኮነ ኣፍሊጡ ንጉዳይ ምፍታሕ ኣፅዋር ህዝቦላህ ብዝምልከት ድማ ህዝቦላህ ከምዚ ዓይነት ጌጋ ፃዊዒት ከም ዘይተቐበል ብምግላፅ እቶም ህዝቦላህ ብኣስገዳድ ዕጥቁ ክፈትሕ ዝግስግሱን ዘበራትዑን ዘለዉ ንረብሓታት እስራኤል የገልግሉን ኣብ መንጎቲ ተቃዋሚ ጉጅለን ሰራዊት ሊባኖስን ምፍልላይ ክፈጥሩ ይፍትኑ ከም ዘለውን ከሲሱ መራሒ ህዝቦላህ ዝኾነ ሰብ ዕጥቁ ክፈትሕ ፈፂምና ኣይነፍቅድን ኢና እዚ ሓሳብ እዚ ከዓ ኣብ ግምት እውን ከኣቱ የብሉን ክብል ኣነፂሩ ክቡራት ተኸታተልትና ነዚ ሰዓት ዘደለናልኩም ዜናታት ኣብዚ ንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰናዩ እንምነየልኩም